مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرانسيز، ومرحبا بكم أيضا في هذا الدرس الجديد. في هذا الدرس سأستعمل بعض الكلمات لأركب الجمل. وقبل أن أبدأ مشاهدينا الكرام، أطلب منكم فقط الاشتراك في القناة. اضغطوا على اشتراك أو سابوني أو انسكريبسيون أو سبسكرايب، وهي بالزر الأحمر أسفل الفيديو لمن لا زال لم يشترك في القناة، وفعلوا الجرس. اضغطوا على الجرس ليصلكم كل جديد. وسأبدأ الدرس على بركة الله. مثلا سأقول يعيش في il habite au premier étage، أي الطابق الأول. il habite يعيش، il habite يعيش، au تعني في، premier أي الأول، يعني étage الطابق، premier الأول. il habite au premier étage يعيش في الطابق الأول. هنا au تعني à le، il habite à le premier étage، ولكن ما دمنا لا نستعمل à le نعوضها ب au أو، ليس كما هو الحال بالنسبة لألا. ألا نستعملها، نكتب ألا. ستجد في اللغة الفرنسية ألا، ولن تجد أ لو، ستجد مكانها أ. il habite، j'habite أعيش أو أسكن، il habite يعيش أو يسكن، هو tu habites تعيش أو تسكن. le verbe habiter. الآن سأمر إلى التعبير الثاني. مثلا سأقول كان معي أخي على الهاتف، أو كنا على الهاتف. نقول j'ai eu mon frère au téléphone. j'ai eu mon frère au téléphone. j'ai eu كان معي mon frère أخي au téléphone على الهاتف. j'ai eu mon frère au téléphone، كان معي أخي على الهاتف. j'ai eu mon frère. ton frère أخاك، mon frère أخي، ton frère أخاك، son frère أخوه. au تعني على وتعني على أو في، تليفون الهاتف. الآن سأمر إلى dont il habite dans un village. il habite dans un village يعيشون أو يسكنون dans في un village قرية، يعيشون أو يسكنون. il habite قلنا j'habite أسكن أو أعيش، il habite يسكن أو يعيش، وهنا il avec s habite أي يعيشون أو يسكنون dans في un village قرية. سأمر إلى المثال التالي. il passe أي il passe ses vacances dans le sud de l'Italie. il passe ses vacances dans le sud de l'Italie، أي تقضي عطلتها، ses vacances عطلها أو عطلتها، dans في le sud جنوب de l'Italie إيطاليا. elle passe ses vacances dans le sud de l'Italie، تقضي عطلتها أو عطلها في جنوب إيطاليا. elle passe تمر أو تقضي، le verbe passer. ses vacances عطلها dans تعني في le sud أي جنوب de l'Italie إيطاليا. elle passe ses vacances dans le sud de l'Italie، تقضي عطلتها أو عطلها في جنوب إيطاليا. il marchait tranquillement dans la rue. il marchait أي كان يسير tranquillement بهدوء
dans تعني في la rue الشارع أو الزقاق. Elle marchait, c'est le verbe marcher à l'imparfait. Je marchais كنت أسير. Tu marchais كنت تسير. Il marchait كان يسير. Tranquillement بهدوء. Tranquillement بهدوء dans تعني في la rue الشارع. سأعطيكم مثال آخر ومن ثم سأمر إلى 2. Je m'achèterai un sandwich dans le train. Je m'achèterai un sandwich dans le train. Je m'achèterai un sandwich dans le train. C'est acheter, le verbe acheter au futur. C'est acheter un sandwich شطيرة. من يعرف ترجمة un sandwich باللغة العربية فليعطينا الترجمة وجزاه الله خيرا. أنا أظن أن un sandwich هو شطيرة وأنتم سيكون لكم رأي آخر إن شاء الله ستعطونا فكرة واضحة عن un sandwich ما ترجمته الحرفية. وشكرا لكم وسأكمل الدرس. dans تعني على le train متن القطار على متن القطار أو على القطار على متن القطار. Je m'achèterai un sandwich dans le train. سأشتري شطيرة على متن القطار. أي عندما أكون على متن القطار سأشتري شطيرة. الآن سأمر إلى 2. Il est différent de son frère. Il est différent de son frère. Il est, c'est la conjugaison du verbe être au présent. Je suis أنا. Tu es أنت. Il est هو. différent مختلف. de تعني عن son frère أخيه. Il est différent de son frère. هو مختلف عن أخيه. de عن. سأعطيكم مثال آخر وتعني فيه de من. مثلا vous nettoyerez سوف تنظفون vos chambres en rentrant de promenade. Vous nettoyerez vos chambres en rentrant de promenade. Vous nettoyerez سوف تنظفوا vos chambres غرفكم سوف تنظفون غرفكم en rentrant عند عودتكم de promenade من نزهة. هنا عودتكم هنا تنظفون سوف تنظفون غرفكم عند عودتكم من نزهة. vous nettoyerez vos chambres en rentrant de promenade. vous nettoyerez أي سوف تنظفون vos chambres غرفكم en rentrant عند عودتكم أو عند دخولكم من النزهة de promenade. الآن سأحاول أن أعطي جمل مثلا عشوائية. سأستعمل مثلا cette هذه و par. مثلا je t'ai posé cette question مثلا juste par curiosité. Je t'ai posé cette question juste par curiosité. Je t'ai posé سألتك. Je t'ai posé سألتك cette تعني هذه question السؤال لأن السؤال مذكر في اللغة العربية نستعمل هذا السؤال. هنا question مؤنث la question لذلك استعملنا cette la question cette question والسؤال مذكر في اللغة العربية لذلك استعملنا هذا السؤال. juste فقط par من curiosité الفضولي par curiosité من الفضول.
Je t'ai posé cette question juste par curiosité. من فضولي أو من الفضول. سألتك هذا السؤال فقط من فضولي. Je t'ai posé cette question juste par curiosité. مثلا il y a هناك une bonne émission à la télé ce soir. Il y a une bonne émission à la télé ce soir. Il y a هناك une bonne émission إرسال جيد. Une bonne émission إرسال جيد à la télé على التلفزيون أو التلفاز. Ce soir هذه الليلة أو هذه الليلة. هنا ce مذكر لأن le soir وفي اللغة العربية الليلة مؤنث. إذا استعملنا هذه ولم نستعمل هذا. ce تعني هذا. ce تعني هذا. هنا تعني على. وإليا تعني هناك. donc إليا تعني هناك. تعني على. ce تعني هذه. يعني يمكنكم أن تستعملوا أدوات لتربطوا بين الجمل. مشاهدين الكرام، أشكركم كثيرا على تتبعكم لهذا الفيديو، وأطلب منكم مشاركة الفيديو عبر وسائل التواصل الاجتماعي كالفيسبوك والتويتر والواتساب. وأطلب منكم أيضا مشاهدين الكرام الاشتراك في القناة بالضغط على اشتراك أو صابوني أو انسكريبسيون وهي بالزر الأحمر أسفل الفيديو، وأيضا الضغط على جيم والتعليق على الفيديو بما يناسب الفيديو. وإلى اللقاء في فيديو قادم إن شاء الله.